فرمائنے، ومطعم الجیعان، فرمائنے، جیڑھا عزت کریسے مہمان دی، جنت سکاتی اے جے کامل ایمان دی۔ یارو، اے تاں ہݨ کنجوسیاں ڈھیر آ ڳئے جو اساں کوئی توجہ نسے کریندے، لیکن پراݨے بزرگیں کنوں پچھو جو ٻڈھڑیاں بیبیاں ہتھ نال چکی وی پیہیندیاں ہن، ٻالیں کوں وی پلیندیاں ہن، لیکن جے رب دے ناں دی صدا والا کوئی آوے ہا، خالی ونڄݨ نہ ݙیندیاں۔ حضرت عبداللہ جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن جو میں ݙاڈھا سخی ہم، ݙاڈھی سخاوت چلیندا ہم، لوگ میݙی عزت کریندے ہن، میکوں سخی سخی سݙیندے ہن۔ فرمائنے، ہک ݙیہاڑے ہک علاقے کنوں جو گزریاں، ݙیکھاں تاں اتھاں باغ اعلیٰ قسم دا تے ہک نوکر اے، غلام اے، جیڑھا اتھاں کر پاݨی وی ݙیندے، تروگڑا وی ݙیندے، باغ دی حفاظت وی کریندے۔ فرمائنے، میں ہݨ ݙیہدا کھڑاں جو روٹی ہوں کنے چاوندے آئی اے۔ اڄݨ روٹی رکھیس تے دور کنوں ہک کتا بھڄدا اے، نیڑے آ تے پچھ لوݙݨ کھڑ ڳئے۔ لیکن اوہ غلام جو ݙٹھے، اوں آکھیا، یار، اے کتا وستی آلے کتیاں وچوں تاں کائنی، لڳدا تاں پردیسی کتا اے۔ فرمائنے، کندوری کھولیس، ہک روٹی سٹیس، کتا کھا تے ولا پچھ کھڑا لݙیندے، ول ٻئی سٹیس، ول ٻئی سٹیس، جیں ویلے ترائے روٹیاں کھوائینس، ہݨ گراں ای کائنا ہا جو خود کھاوے ہا، لیکن چھٻی کندوری رکھ تے ولا سمݨ پئے۔ میں نیڑے ڳیاں، میں آکھیا، وے جوانا، کون ہیں؟ سئیں، میں غلام ہاں، اے میں باغ دے اتے پہرا ݙینداں۔ آپ فرمائنے، میں آکھیا، میکوں اے ݙساں، روٹیاں تاں ساریاں ترائے ہن، اوئے ترائی دا ترائی کتے کوں سٹ ݙتی تے توں کیا کھوسیں؟ اوئے اوسی روٹی یا کائنا؟ آکھے رو تے آہدے، سئیاں، میں آکھے اڄ دا ݙیہاڑا میں 70 کریساں، رب دی مخلوق کوں بکھا نہ پٹھیساں۔ مسلمانو، یا تاں او دور ہا، حیوان کوں بکھا نہ پٹھیندے ہن، اڄ اساں مہمان کوں بکھا بھڄا چھوڑیندوں، انسان کوں خالی ولا چھوڑیندوں۔ آپ فرمائنے، جݙاں ہوں دل والی ڳالھ ݙسائی اے، میݙی دھاڑ نکل ڳئی اے۔ آکھیم لوک تاں میݙیاں تعریفاں کریندے، لوک میکوں سخی سݙیندے، میں کنوں وارا تاں ایہو نوکر چاہیدے۔ سبحان اللہ۔ میں آکھیم سئیں، چوکھی رقم وچ وکیا ہویا ہیں؟ سئیں، اتنی رقم ہے۔ فرمائنے، ایہا رقم وی بھرینداں تے تیکوں آزاد وی کرینداں، جیڑھے باغ دی نوکری کریندیں، ایہو مل گھن تے میں تیکوں للہ ݙینداں۔ اے مسلمانو، اگر او مخلوق خدا دے اتے احساس کیتس، تاں ولا اللہ سئیں کرم کیتے کہ جا جو آزاد ہی تھی ڳئے، جیڑھے باغ دا نوکر ہا، مالک بݨیا ٻیٹھے۔ اللہ کرے اساکوں مہمان دی عزت دی توفیق مل پوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، ہک موقع مدنی کنے مہمان آئے۔ حضور فرمائنے، غلامو، میݙے گھر ونڄو، پتہ کرو، جیڑھے گھر وچ کھاݨا ہووے چاؤ۔ آکھے نے، کریما، کتواں ݙیہاڑا اے، اساں ہوندے حکم دے اتے راضی ہوں، کوئی شے کائنی۔ فرمائنے، میݙے غلامو، ہے کوئی تساں وچوں ایجھا جیڑھا اڄ میݙے مہمان کوں کھاݨا کھواوے؟ حضور دے رنگے ہوئے ہک صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ ہتھ جوڑیندے آہدے، شانیں والا محبوبا، میکوں موکل ݙے، میں گھر ویساں، تیݙے مہمان کوں میں کھاݨا کھویساں۔ فرمائنے، جݙاں گھر وچ ڳیا، گھر والی کنوں پچھم، بختیں والی، ہے کجھ کھاوݨ کیتے یا کائنا؟ آہدی، سئیاں، تیݙے کیتے وی کائنی، میݙے کیتے وی کائنی، تھوڑے ٹکڑے ہن روٹی دے، ٻالیں کیتے لکائی ٻیٹھی آں۔ آکھے، ٻالیں کوں تھکا ݙے سماویں، سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھواویں۔ ڳالھ سݨ بختیں والی، اے مدنی دا دیوانہ اے، جے تائیں رلے ٻہہ تے آپاں کھاݨا کھاوݨا کائنی، ایں ول کھاݨا شروع فرماوݨا کائنی۔ تے جے آپاں رل ٻیٹھوسے، اے ولا رڄسے تاں کائنا۔ سبحان اللہ۔ سئیں تے ول کیا کراں؟ آپ فرمائے نے ایویں کریں، جݙاں دسترخوان وچھاویں، ول ݙیوے the what ودھاوݨ دے بجائے اٹکل نال ݙیوا وسماویں، اندھارے وچ کوں کھاݨا کھواویں، آپاں رل ٻہسوں، چھٻی تک ہتھ لیسوں، بھاڄی تک وی ہتھ لیسوں، منہ تک وی ہتھ لیسوں، لقمہ منہ وچ نہ پیسوں، آپاں خالی چٻکار کریسوں، سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھویسوں۔ فرمائے نے جیڑھے ویلے سارا کھاݨا انہیں مہمان کوں کھوایا تے سویرے کوں حضور دا عاشق نماز تے آیا، میݙے مدنی جݙاں نماز دا سلام ولایا، حضور رخ ݙیکھ تے فرمایا، آ اوئے دیوانہ، او جیڑھے رات کوں کیتے نی خالی چٻکار اے، عرش تے خوش تھیا ٻیٹھا پروردگار۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے اللہ سئیں قرآن نازل کیتے۔ اللہ سئیں فرمیندے، او لوگ جیڑھے اپݨی ضرورت وی ہوندی اے نے، اپݨی چاہت وی ہوندی اے نے، لیکن جݙاں کوئی رب دے ناں والا رب دا ناں پکریندے، عاشق سب کجھ رب دے ناں تے قربان کریندے۔ جیڑھا اپݨے آپ کوں لالچ کنوں بچا ٻیٹھے، جنت دیاں چابیاں ہتھ اچ پا ٻیٹھے۔ اے مسلمانو، اگر ہوں سخاوت کیتی ہے، چھڑا ہک ٹائم the چند ٹکڑے روٹی چا کھوائی ہے، اللہ سئیں دی ذات راضی وی تھئی ہے، قرآن دی آیت وی بھجوائی۔ تے جے اگر اڄ تئیں کنے موقع ہے تے خبر چا رکھیں جو اللہ سئیں میکوں تاں فرصت ݙتی ہے جو ٹین گھیو دا ہی گھن آیا، کلہوٹی وی داݨے دی بھری کھڑی ہے، یار میں کنے کھنڈ وی ڈھیر ہے، تے نال دا ہمسایہ ہے، او ہی تاں مسلمان ہن، تے ݙیہدے کھڑوں جو 500 ݙیہاڑی ہے، پتہ کہیں ویلے کم لڳدس، کہیں ویلے نسی لڳدا، او ہی تاں روزے رکھیندے ہوسن۔ انہیں دے ٻال ہی تاں ضد کریندے ہوسن جو اڄ پوپ ہی ہوون، مٹھا پاݨی شربت والا ہووے، ابا اڄ پکوڑے سموسے وی ہوون، رڄ روٹی وی کھاؤں۔ انہیں دا دل ہی تاں کریندا ہوسے، تے اللہ سئیں جو میکوں ݙتی ہے، میں تاں خبر رکھ گھناں، چلو زیادہ نہ، 2 سیر چینی تاں ݙے آواں، ہک بوتل شربت دی تاں ݙے آواں۔ یار روٹی تاں ڈھڳ ہے، چلو ݙو روٹیاں پکا تے میں تاں بھیج ݙیواں، چلو میݙے طرفوں بھاڄی تاں ہوسنے، متاں بھاڄی نہ ہوونے، بھاڄی نال ٹکر تاں کھا گھنسن۔ ایمان نال آکھاں، روزہ جو کہیں دا رکھواؤ ثواب ہے یا کائنا؟ سرکار فرمائے، کہیں کوں روزہ رکھواؤ یا روزہ ٻدھواؤ، ہک پنڈ کھواؤ، بھاویں ہک گھٹ پاݨی پلاؤ، ہک گھٹ کھیر پلاؤ، ہک روٹی چا کھواؤ۔ فرمائے نے جیویں اللہ روزے دا ثواب ہوں ݙیسے، تیکوں وی ݙیسے۔ یار ولا ایہو کم چنڳا ہے یا کائنا؟ اڄ تاں اتے ہتھ کرو چا تے آکھو انشاءاللہ غریبیں دی مدد کریندے رہسوں، غریبیں دی خبر رکھیندے رہسوں۔ خدا دی قسم سرکار فرمائے، چنڳی نیت جو کرے، اللہ سئیں ول وی تیکوں نیکی عطا کر ݙیسی۔ لیکن مسلمانو، ہر پاسے تے کوشش کریندوں، آہدوں میاں اے 1000 اے تے 5000 بݨ ونڄے، 5 لکھ اے تے 10 لکھ بݨ ونڄے۔ لیکن ولا جو کوئی بیماری آندی ہے تے کوئی پریشانی آندی ہے، او سارے دے سارے ختم تھی ویندے۔ لیکن جیڑھی شے دی گارنٹی ݙتی اللہ سئیں، اللہ سئیں فرمائے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ فرمائے، میرا بندہ میرے ناں تے ہک ݙتو نا، 10 بݨا تے ݙیسیں۔ 1 روپیہ ݙیسیں، 10 روپے ݙیسیں، 10 روپے ݙیسیں، 100 ݙیسیں، 100 ݙیسیں، 1000 ݙیسیں، 1000 میرے ناں تے ݙیسیں، لکھ ݙیسیں، لکھ میرے ناں تے ݙیسیں تاں کروڑ ݙیسیں۔ یارو ولا جیڑھا کریم ہے، آہدے جو میں وعدہ وفا کریندا، وعدہ خلافی نہیں کریندا، تے سچا رب ہے۔ ٻنہیں نال تاں تجارت کریندیں، کݙہیں رب نال تاں تجارت کر ݙے۔ رب دے ناں